شاہد صحابہ سارے۔ سبحان اللہ۔ شاہد صحابہ سارے، اللہ دے پاک پارے۔ شاہد صحابہ سارے، اللہ دے پاک پارے۔ آہدن صدیق دا پیار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ سچا نہ ہوندا کیوں اللہ دے سلاماں دے، سچا نہ ہوندا کیوں اللہ دے سلاماں دے، لا تحزن دے وچ قرآن دے پیغاماں دے، لا تحزن دے وچ قرآن دے پیغاماں دے۔ انہاں کوں کون وٹھے، سچے جو ݙوہیں کٹھے، انہاں کوں کون وٹھے، سچے جو ݙوہیں کٹھے۔ سبحان اللہ۔ جی، کیڑھی جا دے روضے نال ہجرت، ہجرت دی۔ کہ انہاں کوں کون وٹھے، سچے جو ݙوہیں کٹھے، نوکر وی سچا تے سردار سچا ہے۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار۔ بہشت وچ وی نہ کلھے ہوسے۔ حضرت ابوبکر صدیق دی ڳالھ ہے کہ بہشت وچ وی نہ کلھے ہوسے، صدیق دا گھر گو تلے ہوسے۔ سہیل خود گھن تے ویسن آقا، مقام نبوی تے رلے ہوسے۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ گزری صدیق دی ہر ہر ہے وے ݙینہوار سچی، گزری صدیق دی ہر ہر ہے وے ݙینہوار سچی، گزری صدیق دی ہے وے ہر، گزری صدیق دی ہر ہر ہے وے ݙینہوار سچی۔ سبحان اللہ۔ بھیڄی جو گھر آقا دے ہئی او کنوار سچی، بھیڄی جو گھر آقا دے ہئی او کنوار سچی، بھیڄی جو گھر آقا دے ہئی او کنوار سچی۔ ایندا یارانہ سچا ہا، سارا گھرانہ سچا، ایندا یارانہ سچا ہا، سارا گھرانہ سچا، سب کجھ نبی توں ݙتا وار سچا ہے۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ وچ عدن بہشت دے سئیں دے ہتھ۔ نویں ڳالھ۔ سبحان اللہ۔ علماء حضرات کنوں سݨدے وے اور اے وی سݨیا ہوسو شاید، ڳالھ بہرحال نویں ہے۔ سبحان۔ حضرت توجہ فرمیسو کہ وچ عدن، عدن بہشت دا ناں ہے، وچ عدن بہشت دے سئیں دے ہتھ ہک آیا سیب مثالی ہئی۔ او سیب ڳیا سئیں دے ہتھ وچ پھٹ، وچوں نکھدی حور نرالی ہئی۔ بس حسن اچ گھٹ ہئی عائشہ توں، پر ٻہوں نصیباں والی ہئی۔ ہئی کون سہیل احمد فرمائے، صدیق دی او گھر والی ہئی۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ حاتم دی شہرت ڳݨیندی پئی اے، تعریف سیداں دی تھیندی پئی اے۔ غنی دی دولت دے چرچے ہن، پر صدیق دی سوئی چمیندی پئی اے۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ بعد نبی دے شان اچ نہ کوئی ہمسر ہے، بعد نبی دے شان اچ نہ کوئی ہمسر ہے۔ ایہو سہیل صحابہ سب دا افسر ہے، ایہو سہیل صحابہ سب دا افسر ہے۔ رب فرمائے صدیق دے گھر میں مدنی کوں بھجوائمی، شان ودھائمی۔ ثانی اثنین دی آیت وی قرآن دے وچ لکھائمی، پیار ݙسائمی۔ صدیق اکبر کوں مصلے تے مدنی دے ہونجیں کھڑائمی، حق ڄݨوائمی۔ سہیل مزار اچ نال سمھا، دشمن کوں بھاہیں لائمی، رب سݙوائمی۔ بعد نبی دے شان اچ نہ نہ کوئی ہمسر ہے۔ ایہو سہیل صحابہ سب دا افسر ہے۔ اوندا نصیب سچا ہا، اوندا حبیب سچا۔ اوندا نصیب سچا ہا، اوندا حبیب سچا ہا، اوندا وقار تے مزار سچا ہے۔ سئیں دا صدیق حبدار سچا ہے، سئیں دا صدیق حبدار سچا ہے۔ سبحان اللہ۔